بایرام گلدی پای پارچاسی الینده. گونش قیزی نوروز گولو تئلینده. یئنی ایلیز مبارکدیر دیلینده. دور قارشینا، سن ده گؤتور بیر آلما. دوست تانیشی یاز دیلیجه سلاملا. ایل بایرامینیز قوتلو اولسون، دوستلار. عزیز مهربان دوستوم، گلدی اوغوز بایرامی، سئوینجه دولدو هامی. چیچکلندی ایلک باهار، کؤنلوم سنه آرزولار ساغلیقلا اوزو آغلیق، بوللوق، امین-آمانلیق. بیر ده کی عؤمور بویو گؤرمه‌یه‌سن یامانلیق. بو ایل الیم دالیدیر، گلن ایل دیری قالساق، وئره‌جه‌یم بایراملیق، ان‌شاءالله. ساغ اولون کی وارسیز.